Future perfect continuous tense، آیوک یکشلی زمانگ۔ Future perfect continuous tense talks about a long continuous action that will be finished at somewhere in the future. Future perfect continuous talks about long action that will be finished at some time in the future. ایشی مطلب ایش انت کہ فیوچر پرفیکٹ کنٹینیوس آیوک یکشلی گپ جنت یک انچیں ایکشنی باروا، یکیں عملے باروا کہ آ آیوکیں وہد پاساں یک لمبائیں عرصہ تک جاری بہ بیت اور آیوکیں وہد پاساں برو ہلاس بہ بیت۔ ایشی انگلش تہا فارمیٹ ایش انت کہ subject, will have been, verb ing form, object. She will have been studying till next Sunday. آ آیوکیں سنڈے تک وانانا بیتیں۔ آ آیوکیں سنڈے تک وانانا بیتیں۔ انگا یکو وانگی، منا خبریں امتحان تیاریاں، امتحان بئیگی۔ منا یقین ہستیں کہ آ آیوکیں سنڈے تک یکو وانانا بیتیں۔ He won't have been using Facebook till March. مارچ تک آ فیس بک ءَ استعمال کنگا نہ بیتیں۔ چیا؟ مارچ آ امتحان تیار بی، منا یقین ہے کہ آ، he won't have been using Facebook. مارچ تک وہ فیس بک استعمال کر رہا نہیں ہوگا۔ مارچ تک وہ فیس بک استعمال نہیں کر رہا ہوگا، مطلب نہ کنگا بیتیں۔ In July 2020, I will have been teaching for 18 years in this school. جولائی 2020 تک من اے اسکول ءَ، منا 20 سال بیتیں کہ من وانینگا باں۔ منا 18 سال بیتیں کہ من وانینگا باں۔ کدی؟ جولائی 2020 ءَ۔ آیوکیں کسیں 2 سال ءَ رند منا 18 سال بیتیں کہ من اسکول ءَ وانینگا باں۔ Since 2020, she will have been living here for 15 years. 2020 تک ایشی ءَ 15 سال بیتیں کہ ایداں نشتہ بیتیں۔ ایداں آئی نندگ کار کدی شروع کتا بی؟ اے کسیں مطلب 18، کسیں، آئی ءَ کسیں 13 سال ساری آتکا ایداں کاٹوڑا نشتہ۔ اور آیوکیں 2 سال ءَ رند کسیں آئی ءَ 15 سال بیتیں کہ اے کاٹوڑا نشتہ بیتیں۔ By next month, I will have been working here for 4 months. آیوکیں ماہ ءَ چہ منا 4 ماہ بیتیں کہ من ایداں اے کارا کنگا باں۔ She will have been waiting for 2 hours when she finally calls. ہما وھدی کہ اے آئی ءَ گوانک جنت، اے ہما وھدی کہ آئی ءَ توار جنت، آئی ءَ 2 کلاک بیتیں کہ آ انتظار اشی کنگا بیتیں۔ مطلب، future perfect continuous talks about a long action, a long continuous action that will be finished in the future. مطلب ایش انت کہ یک کارے، یک ایونٹے، یک عملے کہ آیوکیں وہد و پاساں یک لمبائیں عرصہ تک جاری بہ بی اور بروتیں فیوچر ءَ کسیں ہلاس بہ بیتیں، آ وھداں فیوچر پرفیکٹ کنٹینیوس ٹینس استعمال بیت۔ من وانانا باں، شما وانانا بئیت، اے وانانا بیت۔ مطلب آیوکیں وہد و پاسا یک لمبائیں عرصہ تک یک کارے جاری بہ بیت۔ انگلش تہا ایشی فارمیٹ ایش انت، subject, HB will have been, verb ing form, object. She will have been studying till next Sunday. آیوکیں سنڈے تک اے وانگا بیت۔ چہ وانگ کار آیوکیں سنڈے تک یکو جاری بیت، چیا کہ سنڈے تک ایشی ایگزام بیگا باں، آ لازم تیاری کنگا بیت۔ He won't have been using Facebook till March. مارچ تک آ فیس بک استعمال کنگا نہ بیتیں، پرچا کہ مارچ تک آ ایگزام بیگا باں، منا یقین ہے کہ آ کسیں ایگزام تیاری ءَ مصروف بیتیں و فیس بک استعمال کنگا نہ بیتیں۔ In July 2020, I will have been teaching for 18 years. 2018 ءَ، 2020 سال ءَ، 2020 ءَ منا ادا وانینگا 18 سال بنت۔ منی کار یکو الگی، انگا آیوکیں 2 سال ءَ چہ رند منی وانینگ ءِ کار ءَ کسیں 18 سال بیتیں کہ من ادا وانینگا باں۔ By next month, I will have been working here for 4 months. فرض کن یکیا یا مردم ادا کارا بی، یہ 3 ماہ بیتا کارا۔ لیکن آ گوشیں آیوکیں ماہ ءَ منا 4 ماہ بیتیں کہ من ادا کارا باں۔ آیوکیں ماہ ءَ منا 4 ماہ بیتیں کہ من ادا کارا باں۔ She will have been waiting for 2 hours when he finally calls her. ہما وھدی کہ اے آئی ءَ توار جنتیں، آئی ءَ 2 کلاک بیتا بی کہ آ ادا انتظار کنگا بیتیں۔ مطلب انگا تک آئی ءَ گوانک نہ کتا، اگاں گوانک کنتی تو منا یقین ہے کہ آئی ءِ انتظار کنگ ءَ وہد و پاس ءَ 2 کلاک بیتا بیتی۔ پمیشکا بلوچی تہا اشی پجار اش انت کہ کسے من، ما وانان بئیں، ما نندان بئیں۔ بلوچی تکا ما یا کہ وانان بئیں، نندان بئیں۔ تو وانان بئے، ما وانان بئیں، تو وانان بئے، شما وانان بئے، آ وانان بیت۔ ما نندان بئیں، تو نندان بئے، شما نندان بئے، آ نندان بیت۔ آیوک یا شلی زمانگ ما ہمودا استعمال کنیں کہ یک کارے آیوکیں وہد و پاساں بئیگا بیتیں، جاری بیتا بہ، یک لمبائیں عرصہ تک آ بئیگا بیتیں، جاری بیتیں، اودا ما آیوک و یا شلی زمانگ استعمال کنیں۔ پمشکا گوشیت کہ it talks about a long continuous action which will be finished in the future somewhere. مطلب، فیوچر پرفیکٹ کنٹینیو ٹینس گپ جنتیں ہما کارانی باروا کہ آ آیوکیں وہد و پاساں یک لمبائیں عرصہ تک جاری بیتا، بیان با۔ انچو کہ ما ادا گوشاں کہ اے کسیں ما وانان بئیں، مطلب آیوکیں ماہ تک ما یکو وانان بئیں۔ ما وانان بئیں، ما نندان بئیں۔ تو وانان بئے، تو نندان بئے۔ شما وانان بئے، شما نندان بئے۔ آ وانان بیت، آ نندان بیت۔ ایشی بلوچی پجارے۔